السلام عليكم ورحمة الله وبركاته، كيفكم؟ معاكم غلا. طبعا اليوم راح نلعب MM2 ونشوف لعبي كيف. وقبل ما نبدأ الفيديو لا تنسون اللايك والاشتراك بالقناة. يلا الحين نبدأ. أول شيء أنا صرت مسالمة innocent، الأخضر اللي أيوة الكل يفهمها، يعني مستحيل ما حد يفهمها. طبعا يلا الحين مين القاتل؟ هذا ال sheriff. yes. طبعا اللي فاز القاتل. لا والله حسوا هذا فنان، اقول لكم. يلا الحين بنروح جولة ثانية. يلا انا ايش ذا؟ خلاص شكلي في الجولة الثالثة راح اصير sheriff. اكثر شيء احبه ال sheriff، القاتل يعني نص نص، لاني دايم لما اكون قاتل اخسر فيها، يعني لعبي خايس. شوفوا لعبي كم اصلا ذا ال MM2 مو اصلية. طبعا انا شو اسمه مرات العب ال MM2 الاصلية، بس احب ال MM2 المزيفة كذا. طبعا انا قاعدة اسولف معاكم، انا قاعدة شو اسمه اقاتلهم كذا. اصلا انا شو اسمه مسالمة، اجمع حلويات. يمه احس بهذا شبح، يعني نفس هذاك اللي زي الثلج كذا، اللي هذا اللي قدام وجهكم، اللي قدام الشاشة. هذا قاتل. يمه يمه، أنا أول ما أقول مين القاتل تجي قدام وجهي. طيب يمه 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 يمه، آسفة آسفة، والله قاعد أمزح، والله قاعد أمزح، والله قاعد أمزح. ترى في sheriff قدامك، في sheriff قدامك، روح الحقه. طبعا يا جماعة لعبي مرة خايس، مرة خايس، ولا مرة فزت شيء، ولا مرة صرت sheriff، ولا مرة صرت murderer. خير يعني. طبعا أنا كذا عشان شو اسمه يعني حظي مو حلو، مرة خايس، وما أقدر أكمل لكم المقطع، بس bye.